السلام علیکم، چون شما؟ امید کناں شما درو وش جوڑ اتاں۔ الحمدللہ ما بھی وش جوڑاں۔ و مرچی کی ویڈیو ما وتی ہمدا چہ سٹارٹ کنگے آں۔ چونکہ شما گندگے تا دا کارٹون پچے۔ و منی جستے زامات ایمرجنسی شتگا ملکا، اے بزگ براتا وفات کتگا، نی ہمشو واپس اتکا، لہتے سامان چیز چو منی ماتا منی واسطہ راہ داتگا۔ و لہتے مردمانی سامان و دیر اتاں، چونکہ شما دیتا۔ و ما شمارا وتی سامان شیئر کنگے، منی ماتا منی واسطہ چے چے راہ داتا۔ اے ٹاسنی ہے، دو ٹاسنی۔ ہمچی راہی داتا، یک ایشی، یک ایشی۔ ما لوٹتگا دوچی یعنی نوکی ڈیزائن، بلے آ نیستا۔ اے جو استا مسالے ہیں، لہتے مسالہ منی خلاص بیتگے تا بلوچی، کچی مارکیٹ مسالہ منا سک باز دوست با، گڑا ہمودا چی منی ماتا راہ داتگا۔ اے پاپڑا، ہر کا کہ منی مات منی واسطہ پاپڑ راہ دنتی۔ اے زیرگ والا پاپڑاں، ایشاں جو برف خانے ایر کنے نا، باز دیر تک چلنتی۔ اے لمبے پاپڑاں، لہتے چوشی کلرفل پاپڑاں، نوکی ڈیزائن انتش۔ انگا نہ پتکگا۔ اے جو استی منی گوارا لہتے سامان منی واسطہ راہ داتا، ہمشی جو مرد اتکا صاحب پتے۔ ہمشی اے بلے بلے لہتے منی واسطہ راہی داتگا، چکانی واسطہ بزاں۔ اے ڈنگ ڈونگا۔ چکاں ماشاءاللہ انچو جتا۔ اے جو استی املی آں، شی نام چی دمادم۔ نوالا باز دوست ما، گڑا منی ماتا بزگا پٹتا راتا، یک دو آواں نہ ملی مرچاں گلی مارا۔ اے جو استی بی جیلی آں۔ نوالا پچ کتا یپاریگا۔ اے لہتے سامان پیسرا منی واسر کتکا، مدا یل بیتا، وردہ محمد واسطہ راہی داتگے تا۔ اے نوالے سامان جو ما شمارا پیش دارگے، مٹیگا، اے کیچر منی مات بزگ گتگا راہ داتگا۔ اے پٹے نوال انچو اتک ڈائریکٹ دستئی کو۔ اے لہتے بیڈ شیٹ ما لوٹائینتگے تا ملکا چی، گڑا منی گوارا بزگ گتگا راہ داتگا۔ یک کلر ایشی، یکی جستی گرے کلر جو منی بیڈ ءِ گوما میچ کنتی۔ جب پچ کناں شمے گوما ضرور شیئر کناں۔ اے گداں لہتے سامان چو واپس بیتگاں، وزن باز بیتا منی زاماتے، گڑا اشی بھی پشک بزگے ریجتا۔ بارے چونی چونی سامان لہتے کشتگ انت، منی بھی بازیں سامان لہتے بیتگاں۔ چار بیڈ شیٹ من لوٹائینتگاں، دو اتکگاں، دو واپس بیتگاں۔ اے جستی رحمت شیری توکا چی ملی جو اے اسٹنگ منی براتا بزگا لوٹائینتگا پاکستان چی، مٹھائیاں لہتے منیگا، لہتے منی براتانیگا، منی ماتا، بزاں منی زاماتا گتگا۔ اے میر میریاں منی براتا منی واسطہ منی ماتا راہ داتگا، بزگ ورنتش۔ اے دال سیاں، دال مونٹی انچی بلے بلے اشیت گمان بینا۔ اے من ارا سک باز دوست بنت، بلے منی براتے گا اللہ اے نصیب بکنتے۔ گڑا اے رکانانے این واسطہ اے منی براتا لہتے گد لوٹائینتگے تا، مستری برات ماشاءاللہ باز شوقین گدانی، جب بھی کسے بھی کہتے گڑا تستا گد ضرور لوٹائینی۔ اے ہمائی گداں، اے لہتے دو پینٹ ہمائی گا لوٹائینتگنتی، لوٹائینتگنتی بزاں ملکا چے۔ اے ہمائی سامان۔ اور اے سجنا چے اہم ضروری چیز ٹیسٹی۔ منی ماتا منی واسطہ راہ داتا ملکا چے۔ ادا وا یک دو نہ ملی، اگاں ملی بھی دیناری 10 دانگ ملی ڈبے۔ اور اے منی پتا منی واسطہ راہ داتگا ملائکہ، جا من انچو اودا بیتگا، ویڈیو اتکا کدی کدی من مان کتا بیتا۔ گڑا اے ملائکہ جا من باز دوست بی، اے لوگ اے نمونے منی پتا منی واسطہ گتا راہ داتگا۔ اے جو مٹھائی ہے منی زامات طرف گفٹ آ، بلو کلر ڈبے آ، منی ماتا منی واسطہ راہ داتا۔ اے ہمودا چہ رحمت شیری چے گتگنتی توکا چے۔ اے مٹھائی منی ماتا من خبر ہے کہ منی جنکارا اے کل گلاب جامن باز دوست بی، گڑا ہما راہی داتا۔ انچو کہ ما شمارا گوشتگا کہ ما قربانی جستے ہما ملکا کتا بیتا، گڑا منی ماتا بزگا کمو جستے گوشت منی واسطہ راہ داتا، کباب بنوائینتگی۔ ہمے راہی داتگیں ڈالے کبابا۔ آ جستے گوشت قیمہ کباب آئیں دوئیں گوشتے بنائینش تو وت، من چو ڈبیانی توکا کنا رائے دیانش۔ من گو شر درو مسالہ درو مانتے شی خالی میں ایک مان نکتا کہ مطلب خراب بینتے۔ لار دات کی گوشت بھی منی واسطہ بزگا راہ داتا۔ اشی من چکو بھی بلے بورتے۔ انسانے کہ نصیب ءَ چیزے لکھتا، ضرور ہما حساب ہما ڈول بیتے۔ اور منا بالکل بھی ہما ٹائم قربانی کنگے تے منا خبر نیا کہ اے گوشت مئے بھی نصیب ءَ بینتے۔ گڑا منی زامات ہمشی اچانک ایمرجنسی شو ہما اتک واپس، گڑا منی ماتا بزگا منی واسطہ بنوائینتا راہ داتگا۔ انی من شنا زیرا کباب شیبت کو اینا منا کائی بنائینان کنا، ایر کنان کنا نے سلاجے۔ اودا بھی برف خانے بیتگا، انچو زامات اتکو داتنتے من اشی سلاجے ایر کن کہ خراب مباں۔ ویسے ایکوا مانے نہ بیتا، خراب چو نہ بنت، برف خانے بیتا اودا بھی۔ ما یک لہرے بنائینت نی، ایشان چہ دو سئے دگہ انچو بنیت، گڑا ما ایشان چو کئی شیپ دیگا۔ بس تیل ءِ توکا دست کمو چرپ کتا، چو شیپ بنائینان کنگیانش۔ اور ایشاں دومی جو منی پرسنلی ماتا بنائینتگا، آ جو کبابا، آ منی پتے سنگتے استے۔ اے گوارا بنائینتگا ماجرا نا، آ زاننت قیمہ والا کباب بنائینگ۔ اے جستی منی ماتا وت لوگا بزگا بنائینتگا۔ شیکا وت مان کنی ہمودا، پدا بنوائینی، بنائینی بزاں۔ من گو شری۔ من شت کمشی ایک مان کتا، نی مکس کناں شری سرا تاکہ ہمیں ایک بھی شی توکا مان ببا، پدا شی سکے چو ڈور بنی، گڑا جب سرکل بنائینانے، کباب بنائینانے، ہما ٹیما بھی نہ پرشنتی۔ اے ہمشی ما ورقہ زرتا ادا، کباب ٹرے زرتا، ہمشی توکا بنائینان کناں، مانے کنان کناں، اے نمونہ کئی بنائینگیانش ٹکی نمونہ۔ منی ماتا بزگ چو تکلیف کتا بیت، بنائینتا چیزی کتا، رائی داتگا منی واسطہ۔ ہرچی مات سلامت، اللہ پاک آئی صحت زندگی بدن، ہرچی وفات بیتا، آئی اللہ پاک مغفرت بفرمائنی۔ مطلب، مات ءِ جاگہ حقیقت ءَ کس زرت نہ کن۔ اے جستے کراچی ءِ لہتے چیزاں جو منی گوارا را داتگ اتاں، من گوش شمئے گوما شیئر کنیں، ڈنگ ڈونگی جو ما کسان بیتگیں۔ اے جستے بلے بلے ما کسان بیتگیں، ایشی پرائس 2 روپے بیتا۔ اے تیلی چو کمو مزنیں، تیلی کمو کستر بیتا۔ ما گو شمارا ریویو دیاں کہ چچو مہنگائی بیتا ملکا حقیقتا۔ اے یک جیلی، ایشی چو توکا استی، یک دگہ جیلی بیتا، ایشی توکا ڈولفن مان بیتا نا۔ اے ما زرتا یک پلیٹے، گڑا ایشی توکا ما مان کنانے، شمارا پیش دارن کنن، چچو مطلب یک ایشی پیکٹ جو دال ہے، چنا دال ہے، ایشی جو استے پچی کنانے، ایشی پرائس جو استے 10 روپیہ انی اتکا اتکا ما گتگیں 2 روپیہ بیتا یکیں۔ انی پچ کت، توکا بچارے چچو کمو مانی۔ ورقہ ءَ بچارے تا، کاغذ ءَ بچارے، توکا بچارے۔ چو 2 روپیہ بیتا، شت کہ ہمینچو ہی مان بیتا۔ انی 10 روپیہ کی بھی ہمینچو ہی مانے تے۔ اچو کمو مانے تے چا، چو تباہی کننتے والا۔ مردمان چو ٹگائینا۔ اے جستی ڈال، موسوابی والا ڈالیں، اشی بھی قیمت ہمیشی چچو مانیتی 2 روپی بیتا، ہر کس وارتا اے زانتی کہ ہمینچو ہی بیتگا جب 2 روپی پیکٹ بیتا۔ اے یک جیلی من والا شمئے دیما منی پچ کنگی شی خالی توکا دو پیس مانی، مطلب 5 روپیہ یکے دو پیس یک جیلی توکا مردمان چکانا چو ٹگائیننتی بزگانا چا۔ ہمدا نوال وتی پچ کو، ای توکا چار پیس مانا، من وردہ والا پچ کو، شکا دو پیس مانا۔ اے استی جٹ جیلی ایں، مطلب جہاز مانے، شی توکا ای نمونہ کائی۔ ما گتی بیتی، ای توکا ڈولفن مان بیتا، کسانی کسانی پیس بیتا، یکے مانی 5 روپیہ کے بر چچکے نزانا۔ اے جستے ڈنگ ڈونگی۔ اے بھی 5 روپیہ یکیں۔ ما کسان بیتگیں روپیے بیتا، سیم ہمے شیپ بیتا، ہمے وڑ بیتا، ٹیسٹ انگت وش زیادہ وشتر بیتا۔ بہرحال ہمیشتا پاکستانی چیز و ہمیشتا منی ویڈیو۔ امید کناں کہ منی ویڈیو شمارا دوست بینت۔ چینل منی جستے لائک، شیئر، سبسکرائب ضرور بکنیتا۔ اللہ میارت۔